All I got is so bad, man. Broke my broken will and I can't go again. Now I am, I am. You can't change me. هلا والله. السلام عليكم ورحمة الله وبركاته، كيف حالكم؟ طيبين؟ بخير؟ مبسوطين؟ رجعنا لكم بمقطع جديد ومقطع Red Dead Redemption 2 زي اللهب. طبعا في هذا المقطع راح نتكلم عن 4 مرات تم ذكر فيها آرثر مورغان بشكل مباشر أو غير مباشر بعد وفاته. يلا نخش في المقطع. أول مرة يتم فيها ذكر آرثر مورغان بعد وفاته راح تكون بشكل غير مباشر عن طريق السترينج مان. تعالوا نشوف سويا. جون مارستون. Do I know you? I hope so. I seem to know you. I'm pretty good at remembering faces. Are you? Do you remember Hattie McCourt's face? Who? She was a girl Dutch Vanderlyn shot in the head on that raid on the ferry a few years back. Same one you got shot on. Pretty girl, until her eye was hanging out by a thread of tendon and her brain was plastered over a wall. Not really. Then why would you remember me, friend? You've forgotten far more important people than me. طبعا زي ما شفتوا السترينج مان قال لجون مورستن انت نسيت اشخاص اهم مني، كيف ما تنساني انا؟ طبعا انا متأكد بنسبة 100% انه في هذه اللقطة يقصد آرثر مورغان، يعني انت نسيت آرثر مورغان اللي يعني خلاك تبدأ حياة جديدة، فكيف ما تنساني انا؟ المرة الثانية اللي يتم فيها ذكر آرثر مورغان بعد وفاته راح تكون مقولة لا تنظر للخلف من آرثر مورغان. هذه المقولة يتم ذكرها في الجزء الأول عن طريق جون مورستن. Tell the truth, I ain't even sure I fully understand Dutch's plan with all this. Like I said, John, when the time comes, you go. What about loyalty to everything? You've been loyal. I've been loyal. Look what that cost. You know, all that ever mattered to me was loyalty. It's all I knew. All I ever believed in. Well, not anymore, John. Soon, you gotta go. Go. Don't look back. Don't look back. Don't look back. Hey, come on. Now listen, Jack, Gnarlin, get on this horse. Get out of here. Go find a place to hide. You're coming with us, Paul. I'll catch up. You keep riding and don't look back. And don't look back. And don't look back. And don't be worrying about me, you hear? Now get going. You stay out of trouble, John. Ain't no trouble, Abigail. Ain't no trouble. I love you. I love you. Now go. Get!
When I die, don't bury me 'neath the western sky on the lone prairie. طبعا زي ما شفتوا جون مورستن استخدم مقولة don't look back أو لا تنظر للخلف في Red Dead Redemption 2 لما ودع عائلته وفي آخر لقاء بينهم. صراحة شيء محزن، يعني شوفوا قد إيش آرثر مورغان أثر على جون مورستن لحد ما خلاه يستخدم مقولاته. طبعا آرثر مورغان مرارا وتكرارا كان يقول لجون مورستن لا تنظر للخلف، لا تنظر للخلف، don't look back، لكن جون مورستن نوعا ما لم يعمل بهذه النصيحة وراح وانتقم من مايكا بيل. وبسبب الانتقام من مايكا البينكرتنز عرفوا انه جون مورستن باقي حي فداهموه، ويعني بدوا يقروش ولاحقا يقتلوه زي ما شفنا. فللأسف إنه جون مورستن لم يعمل بهذه النصيحة وفعلا نظر للخلف وكانت النتيجة سيئة جدا. وعلى فكرة جاك مورستن أيضا ماشي على خطى أبوه، أبوه قال له لا تنظر للخلف زي ما شفنا، لكن جاك أول شيء سواه راح وانتقم من إدغار روس. فهل نشوف جاك مورستن ميت زي حال البقية اللي قبله؟ المرة الثالثة اللي راح يتم فيها ذكر آرثر راح تكون من أنكل لأبيجيل. So it all starts with a good woman. Exactly. It all starts with a good woman. John Morrison is the luckiest man alive. Arthur told me that a long time ago. Finally, old man, he made me cry. Sorry, darling. طبعا زي ما سمعتوا أبيجيل بكيت بمجرد ما أنكل ذكر اسم آرثر مورغان وطاريه، فهل فعلا كانت بين الاثنين علاقة وكانوا يحبون بعض؟ وهل فعلا جاك مورستن ابن آرثر فعلا؟ المرة الرابعة راح تكون بين جون وتشارلز وراح يتكلمون عن آرثر مورغان بشكل سيء جدا إذا كان آرثر سيء وكان شرفه نازل، وأيضا راح يتكلمون عنه بشكل جيد وبشكل حلو لما يكون شرفه عالي جدا. تعالوا نسمع سويا. He wasn't a good man. None of us were. But maybe he was true to himself. Him and his code. That pig-headed bastard. You get sick like that, I guess you gotta cling to something. He was hoping to come out of it. Hope was about all he had left. Maybe all any of us have. He was a good man. As much as any of us could be. Getting sick like that has to rattle a fella. Rattle him or give him some kind of understanding. It kills yourself. What his life was really all about. Yeah. طبعا زي ما شفتوا جون مورستن كان يتكلم بشكل سلبي جدا وبشكل سيء عن آرثر مورغان زي ما شفنا. تشارلز نوعا ما محايد لكن برضو في نوعا من السلبية، لكن جون كان واضح جدا جدا. Vengeance is an idiot's game. طيب شاركونا في خانة التعليقات آراءكم، إيش أفضل مقولة قالها آرثر مورغان؟ بالنسبة لي صراحة الانتقام لعبة الأغبياء. طيب كده وصلنا معاكم لنهاية المقطع، لا تحرمونا من اللايك والسبسكرايب وتعليقاتكم الحلوة، حطوا لايك ليجيكم هدى الآن يدمر لكم الجبهة. يلا سلام عليكم.